وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ إِنَّ اللَّهَ يَأْمُرُكُمْ أَن تَذْبَحُوا بَقَرَةً قَالُوا أَتَتَّخِذُنَا هُزُوًا قَالَ أَعُوذُ بِاللَّهِ أَنْ أَكُونَ مِنَ الْجَاهِلِينَ۔ وہدے کہ گوشت موسی گوں وتی قوما کہ اللہ شمارا حکم کنت کہ یک گوکے بکشے۔ گوشتش کہ آیا تو مارا کلاگ زیرے؟ آیا گوشت کہ من اللہ ءِ باہوٹ باں چہ اشیا کہ بباں چہ ناداناں۔ بنی اسرائیل ءِ تہا یک مالداریں مردمے ہستا کہ آیا چک نہ بیت۔ آئی وارث آئی یکیں برازتکا۔ آئی شپا شپ وتی ناکو کشت و آئی لاش دگہ مردمے دروازگ دپا دور دا۔ سہب کہ بیت ہر کسا ہبر آدگر سرا دور دا۔ پدا اے ہبر پہ موسی علیہ السلام سر بیت۔ آئیا بہ اللہ ءِ حکما یک گوکے کشگ ءِ حکم دات۔ گوک ءِ ٹکرے ہمے مردگا جنگ بیت، آ زندگ بیت، آئیا وتی کشگ ءِ ہبر دات و پدا مرت۔ قالوا ادع لنا ربك يبين لنا ما هي۔ قال إنه يقول إنها بقرة لا فارض ولا بكر عوان بين ذلك فافعلوا ما تؤمرون۔ گوشتش کہ توار بجن پما وتی پرورتگارا کہ بگیشینت و بدنت مارا کہ چے وڑینے ببی۔ گوشتی کہ آئیا گوشتگ کہ آ یک ہنچیں گوکے ببی کہ نہ پیر ببی و نہ گوسکے، درمیانی ببی، میانی ببی، نی بکنت ہرچی کہ شمارا حکم دیگ بی۔ اللہ ہشکا یک گوکے کشگ ءِ حکم دات۔ آ تری ہرچ وڑینے ببتیں، بلے آیاں اشی سرا بس نہ کو، بلکیں بے فائدہ و بے ضرورتا جست سرا جستش کت کہ آئی رنگ چون ببی، آئی عمر چنچو ببی۔ گڑا اللہ پاکا ہوں آیانی سرا گرانی کت۔ زانگ بیت کہ جست کد ضرورتا ببی و فائدہ مندیں ببی۔ زیادہیں جست و پٹ و لوٹ کنگ وشیں چیزے نہ۔ قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها۔ قال إنه يقول إنها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين۔ گوشتش کہ توار بجن پما وتی پرورتگارا کہ آئی رنگ چون ببی۔ گوشتی کہ آئیا گوشتگ زردیں گوکے ببی کہ ترپوک ببی، آئی رنگ کہ گل بکنت چاروکاں۔ قالوا ادع لنا ربك يبين لنا ما هي إن البقر تشابه علينا وإنا إن شاء الله لمهتدون۔ گوشتش کہ توار بجن پما وتی پرورتگارا کہ بگیشینت و بدنت مارا چے وڑینے ببی۔ بے شک آ گوک یک رنگاں پما۔ و بے شک کہ اگاں اللہ بلوٹیت ما پہ راہا کائیں۔ قال إنه يقول إنها بقرة لا ذلول تثير الأرض ولا تسقي الحرث مسلمة لا شية فيها۔ قالوا الآن جئت بالحق فذبحوها وما كادوا يفعلون۔ آئیا گوشت، آ گوشیت کہ آ یک ہنچیں گوکے ببی کہ نہ سکیں کارکنوکے ببی کہ بگردینت زمینا و نہ آپ بدنت کشارا، بے عیب ببی کہ ہچ نشان و ٹکے مان مبیت آئی تہا۔ گوشتش کہ نی تو حقیں ہبر کو۔ نی آئش ہلار کت و آئی کنگ نزیکا نہ اتنت۔ وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا وَاللَّهُ مُخْرِجٌ مَا كُنْتُمْ تَكْتُمُونَ۔ وہدے کہ شما مردمے کشت، گڑا شما وت ما وتا جیڑہ کت آئی تہا۔ و اللہ ظاہر کنوک انت ہما چیزا کہ شما چیر دیگا ئے۔ بزاں چہ اللہ علما ہچ چیز ڈن بیت نہ کن۔ فَقُلْنَا اضْرِبُوهُ بِبَعْضِهَا كَذَلِكَ يُحْيِي اللَّهُ الْمَوْتَىٰ وَيُرِيكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَعْقِلُونَ۔ نی ما گوشت کہ بجنت آ مردگا گوک ٹکرے، ہمے وڑا اللہ زندگ کنت مردگاں و پیش داریت شمارا وتی قدرت نشانیاں تاکہ شما سرپد ببے۔ بزاں ہنچو کہ اللہ اے مردگ زندگ کت، ہمے وڑا قیامتا اللہ مردماں چہ قبراں زندگ کن و پاد کن۔ و اے پہ اللہ ءَ ہچ مشکلے نہ داری۔ قرآن ءِ تہا ہمے دنیا ءَ مردگ ءِ پدا زندگ کنگ ءِ بیان پنچ جاگہ اتکا۔ یکے ہمش انت، دومی ثم بعثناکم من بعد موتکم، آیت 56 تہا بیان انت۔ سیمی فقال لهم الله موتوا ثم احیاهم، آیت 243 تہا بیان انت۔ چارمی فاماته الله 100 عام ثم بعثه، آیت 259۔ پنچمی واذ قال ابراهیم رب ارنی کیف تحیی الموتی، آیت 260 تہا بیان انت۔ اے دراہ یکیں سورت تہا بیان انت، سورت البقرہ۔ ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله وما الله بغافل عما تعملون۔ گڑا سک بتنت شمئے دل چہ اشیا رند، نی چو ڈوکاں انت، بلکیں ہنگتا سکتر انت۔ بے شک ڈوکانی تہا لہتے ڈوک ہست کہ رمبنت چہ آئیا جو، و بے شک آیانی تہا اے پیمیں ہوں ہست کہ تل بنت و در کیت چہ آیاں آپ، و بے شک آیانی تہا چشیں ہوں ہست کہ لیٹ گرنت چہ اللہ ءِ ترسا، و اللہ بے خبر نہ انت چہ ہما کاراں کہ شما اش کنیت۔ بزاں شمئے دل چہ اللہ ءِ ناترسیا چو سنگا انت یا ہنگتا سختتراں۔ أفتطمعون أن يؤمنوا لكم وقد كان فريق منهم يسمعون كلام الله ثم يحرفونه من بعد ما عقلوه وهم يعلمون۔ آیا شما ہمے امیت داریت کہ آ شمئے ہبراں زیرنت؟ و بے شک یک فرقہ ہست ات آیانی تہا کہ گوش اش داشت اللہ ءِ کلام، رندا ٹگلینتش، آ رند چہ آئی ءِ فہمگا، سمجھگا، و آ سرپداں۔ وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَا بَعْضُهُمْ إِلَى بَعْضٍ قَالُوا أَتُحَدِّثُونَهُم بِمَا فَتَحَ اللَّهُ عَلَيْكُمْ لِيُحَاجُّوكُم بِهِ عِندَ رَبِّكُمْ أَفَلَا تَعْقِلُونَ۔ وہدے کہ دپ کپنت گوں مسلماناں، گوشنت کہ ما ایمان آورتگ۔ وہدے کہ ایوک بنت گوں یکدگرا، گوشنت کہ پرچا شما قصہ کنیت آ چیزے کہ اللہ پہ شما ظاہر کتگ تاکہ گوں شما جیڑہ بکننت شمئے پروردگار گورا؟ آیا نی شما نہ فہمت، نہ سمجھت؟ ادا لہتے یہودیانی منافقانہ کردار بیان بیگا ایں کہ مسلمانانی تہا وتش مسلمان ظاہر کت، بلے وہدے کہ وت مہ وتا ڈیکش دات، گڑا یکدگرش میاری کت کہ شما مسلماناں وتی کتاب ءِ ہما ہبراں پرچا گوشت گوں کہ چہ آیانی بیان کنگا محمد ءِ حقانیت ڈنا بی؟ اے پیما شما وت آیانی دستا ہنچیں دلیلے دیگائے کہ آ اشیا شمئے خلافا اللہ ءِ دربارا پیش کننت۔ پمیشا مسلمانانی دیما اے چیزاں ڈنا مکنیت۔